الحمد لله والصلاة والسلام على رسول الله۔ ما شما دیستت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتت کہ أرأيتم لو أن نهرا بباب أحدكم يغتسل فيه كل يوم خمسا ما تقول؟ ذلك يبقي من درنه؟ قالوا لا يبقي من درنه شيئا. قال فذلك مثل الصلوات الخمس. اشترا کمے خبر حال بوتت۔ و انسان پاکیزگی یکے چل و لیگارانی ایں، و دگہ یکے آئی دل و عقل و فکر و دماغ ئیگیں کہ اے دوئینانا ہر وقت صاف و پلگار بوگ ءِ ضرورت ایں۔ پمیشا اگر ما دین ءِ تہا نماز ءِ اہمیت ءَ بچاریں، چکے کہ پہ شعور ءِ عمر ءَ کیتیں، اولی کارے کہ ما آرا پرمائیں نماز ایں۔ اولی عمل کہ پرمائینی وتی اولادانا، وتی چک و مردمانا، آ نماز ایں۔ عملے کہ آئی سرا ما وتی لوگ و کٹم ءِ سرا اینچکا زور و زراب بکنیں، آ نماز ایں۔ آ انسان ءِ جسم و جان ءِ تہی حالتانا پاک و صاف کن۔ شرکی، کفری، ناشکری و ناقدری، اے تمامینانی دور کنوک و اے باب ءِ نام کہ ایر کرت امام بخاری، الصلوات الخمس، پنچیں نماز۔ و الصلوات الخمس، پنچیں نماز، آ چی ایں؟ کفارہ۔ فذلك مثل الصلوات الخمس۔ پنچیں نماز کہ تو مسلمان وانئیش، آیانی حال و مثال ہمشی۔ یمحو اللہ به الخطایا، چہ اشی اللہ رب العزت انسان ءِ کمی و کوتاہیاں معاف و درگزر کن۔ انسان اللہ رب العزت ءَ انچیں پیمے جوڑ کرتا کہ تاوان و فائدہ گون انت، دوئیں دست ءَ کشاینت، گام گام ءِ سرا کٹی، گام گام ءِ سرا باد دنت، تاوان و نقصان کن۔ گڑا اے نماز یمحو اللہ به الخطایا، ہمشی برکت اللہ رب العزت کرتگیناں دور کن۔ گندے شما دیستا کہ بلیک بورڈ ءِ سرا یا تخت سیاہ، بلیک بورڈ، یک چیزے ءِ سرا مردم چیزے نبشتہ کن، پدا دگہ چیزے زوریت ہما نبشتہ ءَ صاف کن۔ یا زمانگے کہ لوحے ہست ات، یا انگہ یک مدادے و پہک کنوکے کہ ہور انت، نبشتہ کنت، پدا پہک کنوکے وسیلہ ءَ آرا پدا پہک کنت و صاف کنت۔ ہمے پیم اے نماز مسلمان ءِ زندگی ءِ تہا آئی کمی و کوتاہیاں چو دور کننت، ہمائی گناہ۔ فقط شرک مہ بنت و حقوق العباد مہ بنت، باقی اللہ ءِ کرمانی تہا نہ کمی و نہ کوتاہی و نہ پرواہی۔